السلام عليكم أعزائي التلاميذ، رمضان كريم وكل عام وأنتم بخير. درسنا اليوم في مادة النشاط العلمي. الموضوع طرق الوقاية من الأمراض. الوحدة الخامسة، الأسبوع 25. الدرس تحت عنوان كيف يحافظ الجسم على حرارته. نبدأ على بركة الله بالتذكير بالهدف من الحصة، وهو أن يصف المتعلم كيف أن جسم الإنسان يستجيب للحرارة المرتفعة والمنخفضة. الآن تذكير: كيف أحافظ على صحة جسمي؟ ممتاز. أحافظ على صحة جسمي بتناول غذاء متوازن، وأخذ قسط كاف من النوم، وممارسة تمارين رياضية. الآن لاحظوا معي الصورة الأولى جيدا. من خلال الصورة نلاحظ أن مراد يشعر بالحرارة المرتفعة. إذن ما هو السؤال الذي يمكن أن نطرحه بعد هذه الملاحظة الجيدة؟ ممتاز. كيف يستجيب جسم مراد للحرارة المرتفعة؟ الآن أطلب منكم قراءة وكتابة سؤال التقصي في الجزء المخصص له، والإجابة عليه حسب تصوراتكم في دفتر التقصي. لكي نتحقق من الفرضيات ننجز النشاط التالي، وذلك بالاستعانة بالصورة 2 والصورة 3. نبدأ بالسؤال ألف. لأتعرف كيف يستجيب جسم الإنسان عندما يكون الجو حارا أو باردا، أصل بسهم كل صورة بالبطاقة المناسبة. جيد. فيما يخص صورة 2 فالطفل تشعر بالبرودة ويرتجف جسمها. أما بالنسبة للصورة 3 فالطفل تتعرق وتشعر بالسخونة. ننتقل الآن إلى السؤال باء. كيف يستجيب جسم الإنسان في الحالتين التاليتين، عندما يكون الجو حار وعندما يكون الجو بارد؟ ممتاز. عندما يكون الجو حار يتعرق جسم الإنسان، أما عندما يكون الجو بارد فيرتجف جسم الإنسان. ننتقل الآن إلى النشاط الموالي. أقرأتم مبدأ الاستنتاج التالي: يظهر جسم الإنسان استجابات مختلفة حسب ممتاز حرارة الجو، كالتعرق عندما يكون الجو حارا، والارتجاف عندما يكون الجو باردا. نختم هذه الحصة بهذا التمرين التطبيقي. أكتب أمام كل جملة العبارة المناسبة: سلوك أتبعه أو سلوك أتجنبه. نبدأ بالجملة الأولى: عندما يكون الجو حارا أكتفي بشرب العصائر فقط. ممتاز، سلوك أتجنبه. بالنسبة للجملة الثانية: عندما يكون الجو باردا نادرا ما أشرب الماء. ممتاز، سلوك أتجنبه أيضا. فيما يخص الجملة الثالثة: عندما يكون الجو باردا أحرص على تناول أغذية طاقية. جيد، سلوك أتبعه. بالنسبة للجملة الأخيرة: عندما يكون الجو حارا أحرص على شرب كمية كافية من الماء طيلة اليوم. ممتاز، سلوك أتبعه.
نهاية هذه الحصة. شكرا على حسن انتباهكم. السلام عليكم أعزائي التلاميذ، أتمنى أن تكونوا بخير. درسنا اليوم في مادة النشاط العلمي. الموضوع طرق الوقاية من الأمراض. الوحدة الخامسة، الأسبوع 24. الدرس تحت عنوان الوقاية والعلاج. نبدأ على بركة الله بالتذكير بالهدف من الحصة، أن يحدد المتعلم طرق الوقاية من المرض أو علاجه. الآن أذكر بعض الأمراض المعدية. جيد، مثلا الزكام والإنفلونزا. كيف تنتقل هذه الأمراض المعدية؟ ممتاز. المرض المعدي ينتقل من شخص مصاب إلى شخص سليم. هذا الانتقال يتم مثلا عند استعمال منشفة شخص مريض من طرف شخص سليم. الآن لاحظوا معي الصورة الأولى جيدا. من خلال الملاحظة نرى أن هناك زائرة تضع الكمامة على وجهها، بينما الزائر الآخر لا يرتدي الكمامة. ما هو السؤال الذي يمكن أن نطرحه بعد الملاحظة الجيدة للصورة؟ جيد، ما هي أهمية استعمال الكمامة في قاعة المريض؟ أطلب منكم الآن قراءة وكتابة سؤال التخصصي في الجزء المخصص له على الكراسة، والإجابة عليه حسب تصوراتكم في دفتر التقصي. لكي نتحقق من الفرضيات ننجز النشاط التالي، وذلك بالاستعانة دائما بالصورة الأولى. السؤال ألف: لماذا يوجد كريم في المستشفى؟ جيد، يتواجد كريم بالمستشفى قصد العلاج. ننتقل الآن إلى السؤال باء: قام زملاء كريم بزيارته في المستشفى، وبعد أيام أصيب الزائر بالعدوى ولم تصب الزائرة. فسر لماذا؟ ممتاز، يتجلى سبب مرض الزائر في عدم وضعه الكمامة الواقية. سؤال جيم: ما هي الاحتياطات التي ينبغي اتخاذها لتجنب العدوى؟ جيد، استعمال كمامة عند زيارة المصاب أو المريض، عدم استعمال منشفة أو أواني أو أشياء يستعملها المصاب أو المريض. ننتقل الآن إلى النشاط الموالي. أقرأ ثم أملأ الاستنتاج التالي. أحافظ على صحتي باتباع طرق. جيد، الوقاية كالتلقيح والنظافة وتجنب أسباب. ممتاز، العدوى. وفي حالة الإصابة بالمرض أذهب إلى الطبيب وأستعمل. جيد، الأدوية التي وصفها لي. نختم هذه الحصة بهذا النشاط التطبيقي. تمثل الصور التالية بعض طرق الوقاية وبعض طرق العلاج. أكتب تحت كل صورة الكلمة المناسبة: وقاية أو علاج. نعم، جيد. الصورة الثانية فهي عملية تلقيح، إذن فهي وقاية. أما فيما يخص الصورة الثالثة فتوضح شخص أو طفل يغسل يديه، إذن فهي أيضا وقاية. الصورة الرابعة توضح طفلة ترتدي كمامة، إذن فهي أيضا وقاية. أما فيما يخص الصورة الخامسة والأخيرة فتوضح طفل
يتناول دواء، إذن فهي علاج. نهاية الحصة. السلام عليكم أعزائي التلاميذ. درسنا اليوم في مادة النشاط العلمي، الوحدة الخامسة، الأسبوع 25، الحصة تحت عنوان تأثير الإنسان على البيئة. نبدأ على بركة الله بالتذكير بالهدف من الحصة، وهو أن يوضح المتعلم تأثير سلوك الإنسان على البيئة إيجابيا وسلبيا. الآن تذكير: كيف يحافظ الجسم على حرارته؟ جيد، يظهر جسم الإنسان استجابات مختلفة حسب حرارة الجو، كالتعرق عندما يكون الجو حارا، والارتجاف عندما يكون الجو باردا. الآن لاحظوا معي الصورة الأولى والصورة الثانية. جيد، من خلال الصورة الأولى نلاحظ مجموعة من الأطفال يغرسون نبتة، فيما يخص الصورة الثانية فنلاحظ مجموعة من النفايات ملقاة على الأرض. إذن ما هو السؤال الذي يمكن أن نطرحه بعد هذه الملاحظة الجيدة؟ ممتاز. كيف يؤثر الإنسان على البيئة؟ أطلب منكم الآن قراءة وكتابة سؤال التقصي في الجزء المخصص له، والإجابة عليه حسب تصوراتكم في دفتر التقصي. لكي نتحقق من الفرضيات ننجز النشاط التالي. تمثل هذه الصور بعض مظاهر تأثير الإنسان على البيئة. أكتب تحت كل صورة تأثير إيجابي أو تأثير سلبي. جيد. بالنسبة للصورة الثالثة فهي توضح عملية الرعي الجائر، إذن فهي تأثير سلبي. أما بالنسبة للصورة الرابعة فهي توضح عملية تنقية المياه العادمة، إذن فهي تأثير إيجابي أيضا على البيئة. أما فيما يخص الصورة الخامسة فهي توضح حرائق الغابات، إذن فهي تأثير سلبي. بالنسبة للصورة السابعة فهي توضح تلوث البحيرات، إذن فهي تأثير سلبي على البيئة. أما فيما يخص الصورة الثامنة والأخيرة فهي توضح محمية الصافية بإقليم أو سرب، إذن فهي تأثير إيجابي على البيئة. ننتقل الآن إلى النشاط الموالي. أقرأ ثم أملأ الاستنتاج التالي: يؤثر الإنسان إيجابا على جيد البيئة كالمحافظة على النباتات ومعالجة ممتاز النفايات، ويؤثر جيد سلبيا كالرعي الجائر والاستغلال المفرط لمواردها وتلويثها. نختم هذه الحصة بهذا التمرين التطبيقي. أملأ الفراغات بوضع كل كلمة في المكان المناسب: الهواء، التربة، القطع المفرط، الكائنات الحية. يؤدي جيد القطع المفرط للأشجار إلى تدمير الغابة. كثرة استعمال المبيدات في المجال الفلاحي يلوث ممتاز التربة. إقامة المحميات الطبيعية يساهم في الحفاظ على تنوع ممتاز الكائنات الحية. يؤدي طرح دخان المصانع إلى تلوث جيد الهواء. نهاية هذه الحصة. شكرا على حسن انتباهكم. السلام عليكم أعزائي التلاميذ.
درسنا اليوم في مادة النشاط العلمي الوحدة السادسة الأسبوع 28 الحصة تحت عنوان موارد الأرض. نبدأ على بركة الله بالتذكير بالهدف من الحصة، وهو أن يحدد المتعلم بعض موارد الأرض والتي تستخدم في حياتنا اليومية، وأن يفسر كذلك أهمية استخدام موارد الأرض المتجددة والغير المتجددة بمسؤولية. الآن تذكير. مما يتكون سطح الأرض؟ ممتاز. يتكون سطح الأرض من يابسة وماء. الآن لاحظوا معي الصورة الأولى. جيد. من خلال هذه الصورة نلاحظ قطع من الخشب وسط الغابة. إذن يمكن أن نقول أن الأرض توفر مجموعة من الموارد الطبيعية المتنوعة، على سبيل المثال الخشب. إذن ما هو السؤال الذي يمكن أن نطرحه بعد هذه الملاحظة الجيدة؟ ممتاز. ما هي هذه الموارد؟ أطلب منكم الآن قراءة وكتابة سؤال التقصي في الجزء المخصص له والإجابة عليه حسب تصوراتكم في دفتر التقصي. لكي نتحقق من الفرضيات ننجز النشاط التالي. يستغل الإنسان موارد الأرض متنوعة، وتمثل هذه الصور بعض هذه الموارد. نبدأ بالسؤال ألف. أصل بسهم كل بطاقة بالصورة المناسبة. جيد. الصورة الثانية توضح آلات نقل البضائع، إذن فهي إنتاج الطاقة. فيما يخص الصورة الثالثة فنلاحظ شلال، إذن فهي مياه للشرب والري. أما فيما يخص الصورة الرابعة فتوضح قطع خشب، إذن فهي إنتاج الخشب. بالنسبة للصورة الخامسة والأخيرة فنلاحظ أرض زراعية، إذن فهي للإنتاج الزراعي. ننتقل الآن إلى السؤال باء. أكتب تحت كل صورة مورد متجدد أو مورد غير متجدد. ممتاز. بالنسبة للصورة الثانية فهو مورد غير متجدد، أما بالنسبة للصورة الثالثة فهو مورد متجدد. نفس الشيء بالنسبة للصورة الرابعة فهو مورد متجدد، وكذلك الصورة الخامسة فهو مورد متجدد. ننتقل الآن إلى السؤال جيم. ما هو السلوك الذي نتبعه تجاه الموارد الغير متجددة؟ جيد. الاستغلال العقلاني لهذه الموارد. ننتقل الآن إلى النشاط الموالي. أقرأ ثم أملأ الاستنتاج التالي. توفر الأرض. جيد. موارد متعددة وضرورية لحياتنا اليومية، بعضها ممتاز متجدد وبعضها غير متجدد. يجب علينا استغلال موارد الأرض دون جيد تبذيرها ودون تلويثها. نختم هذه الحصة بهذا التمرين التطبيقي لتعرف بعض خاصيات الموارد الطبيعية. اكتب صحيح أو خطأ أمام كل عبارة. جميع الموارد الطبيعية متوفرة بكثرة وتتجدد. ممتاز، فهي عبارة خاطئة. الهواء مورد طبيعي غير متجدد. جيد، فهي عبارة خاطئة أيضا. الخشب مورد طبيعي متجدد. جيد، فهي عبارة صحيحة. الأسماك مورد طبيعي حي. ممتاز، فهي عبارة صحيحة أيضا. نهاية هذه الحصة. شكرا على حسن انتباهكم. Chers élèves, bonjour. J'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir une nouvelle leçon de conjugaison.
Unité 5, semaine 23, le titre de cette leçon est le futur simple de l'indicatif. Tout d'abord, on doit reconnaître l'objectif de cette séance. Conjuguer les verbes usuels au futur simple de l'indicatif. Alors, on commence par un rappel. Les trois groupes de verbes sont les verbes de premier groupe dont l'infinitif se termine par ER, comme chanter, aimer, manger. Les verbes du deuxième groupe, leur infinitif se termine par ER, comme finir, réfléchir, agir. Le troisième groupe regroupe les verbes qui n'appartiennent ni au premier ni au deuxième groupe, comme prendre, pouvoir, partir. On passe maintenant à la rubrique « Je réfléchis et je manipule ». Lisez les phrases suivantes. Nous regarderons la télévision. Je finirai mon travail à 16h30. Je vous demande de souligner les verbes de chaque phrase et de donner leur infinitif. On va commencer par la première phrase. Nous regarderons la télévision. Regarderons, c'est le verbe, son infinitif et regarder. Pour la deuxième phrase, je finirai mon travail à 16h30. Le verbe, c'est finirai, son infinitif et finir. À quel temps sont-ils conjugués? Au futur simple de l'indicatif. Maintenant, on va conjuguer ensemble le verbe parler au futur simple de l'indicatif. Je parlerai, tu parleras, elle parlera, nous parlerons, vous parlerez, elles parleront. Je retiens. Le futur simple de l'indicatif exprime une action qui se déroulera plus tard, après, demain, prochainement. Sa formation est la suivante. Verbe à l'infinitif plus terminaison. AIAS, A, ONS, EZ, ONT. Exemple. Marcher, je marcherai. Il se termine par AI. Tu marcheras. Il se termine par AS. Elle marchera. Elle se termine par A. Finir. Nous finirons. Elle se termine par ONS. Vous finirez. Elle se termine par EZ. Elles finiront. Elle se termine par ONT. On termine cette séance avec un exercice d'application. Je vous demande de conjuguer les verbes entre parenthèses au futur simple de l'indicatif. On commence par la première phrase. Nous laver entre parenthèses les mains avant de manger. La bonne réponse est nous laverons les mains avant de manger. La deuxième phrase. Elle choisir entre parenthèses un endroit calme. La bonne réponse est elle choisira un endroit calme. La troisième phrase, elle avec S, applaudir entre parenthèses les promeneurs attentifs. La bonne réponse est elles applaudiront les promeneurs attentifs. La quatrième et la dernière phrase, nous, entre parenthèses, prendre le dîner ensemble. La bonne réponse est nous prendrons le dîner ensemble. À bientôt. Bonjour, chers élèves. J'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir ensemble une nouvelle leçon de grammaire intitulée la phrase affirmative et la phrase négative. Tout d'abord, on doit reconnaître les objectifs de cette séance. Le premier objectif est d'identifier les deux formes de la phrase, affirmative et négative. Le second est de produire des phrases négatives. Alors, on commence par ce rappel. On va déterminer ensemble le type de chaque phrase. Bien, pour la première phrase, les arbres nous donnent l'oxygène.
Très bien, c'est une phrase déclarative. Pour la deuxième phrase, que fait un garde forestier dans la forêt? Bien, c'est une phrase interrogative. Pour la troisième phrase, regarde le magnifique arbre. Bravo, c'est une phrase impérative. Pour la dernière phrase, comme il est belle cette forêt. Très bien, c'est une phrase exclamative. Passons maintenant à la rubrique « Je réfléchis et je manipule ». Regardez bien ces phrases. Bien, on commence par la première. Mounir protège la forêt. On pose cette question. Est-ce que Mounir protège la forêt? La réponse est oui. Alors cette phrase est dite affirmative. On passe maintenant à la deuxième phrase. Mounir ne protège pas la forêt. Il suffit de poser la même question. Est-ce que Mounir protège la forêt? La réponse dans ce cas est non. Alors cette phrase est dite négative. Je retiens. Cet arbre pousse dans mon jardin. C'est une phrase affirmative. Le jardinier ne l'arrose jamais. C'est une phrase négative. Une phrase négative dit le contraire d'une phrase affirmative. Ne pas, ne jamais, ne plus sont des mots de la négation. Elles encadrent le verbe. On termine avec des exercices d'application. Pour le premier exercice, je vous demande de souligner les phrases négatives et d'entourer les mots de négation. Bien, pour la première phrase, le vent souffle très fort et casse les arbres. Très bien, c'est une phrase affirmative, donc on n'a pas de mot de négation. Pour la deuxième phrase, des promeneurs ne font pas attention à la forêt. Bien, c'est une phrase négative et le mot de négation est ne pas. Pour la troisième phrase, ne mets jamais le feu aux arbres. Très bien, c'est une phrase négative et le mot de négation est ne jamais. Pour la quatrième phrase, vous ne ferez plus cette bêtise. Bien, c'est une phrase négative et le mot de négation est ne plus. Pour l'exercice 2, je vous invite à transformer les phrases affirmatives en phrases négatives. Bien, on commence par la première. Ahmed discute toujours avec son frère. La phrase négative est Ahmed ne discute jamais avec son frère. Pour la deuxième phrase, Yassine comprend les explications du garde forestier. La phrase négative est Yassine ne comprend pas les explications du garde forestier. Pour la troisième phrase, le grand-père veut encore expliquer comment poussent les arbres. La phrase négative est le grand-père ne veut plus expliquer comment poussent les arbres. C'est la fin de la séance. À bientôt. Bonjour chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir ensemble une nouvelle leçon. Activité grammaire, unité 5, la semaine 23. Le titre de cette séance est les compléments du verbe. Tout d'abord, on va reconnaître l'objectif de cette séance. L'objectif est d'identifier et d'utiliser les compléments du verbe.
complément d'objet direct et complément d'objet indirect. Alors, on commence par ce rappel. Je vous demande de souligner le groupe verbal et d'entourer le groupe nominal sujet de cette phrase. Karim prépare son projet de classe. Bien. Alors, Karim, c'est un groupe nominal sujet. Prépare son projet de classe, c'est un groupe verbal. On passe maintenant à la rubrique Je réfléchis et je manipule. Il faut commencer par d'entrer le groupe nominal sujet et le groupe verbal pour chaque phrase. On va commencer par la première phrase, la phrase A. Le grand-père accompagne les deux garçons. Le grand-père, c'est un groupe nominal sujet. Accompagne les deux garçons, c'est un groupe verbal. Il suffit de poser la question suivante. Le grand-père accompagne quoi? La réponse, il accompagne les deux garçons. Les deux garçons, c'est un complément du verbe. Il complète le sens de la phrase. On appelle ce complément un complément d'objet direct, car il est attaché directement au verbe. Passons maintenant à la deuxième phrase, la phrase B. Le papa parle à 6 petits enfants. Le papa, c'est un groupe nominal sujet. Parle à 6 petits enfants, c'est un groupe verbal. Il suffit toujours de poser la question suivante. Le papa parle à quoi? La réponse, à 6 petits enfants. À 6 petits enfants, c'est un complément du verbe. Ce complément est précédé par une préposition. On appelle ce complément un complément d'objet indirect car il est attaché au verbe par une préposition. À retenir, dans un groupe verbal, le mot ou le groupe de mots qui complète le sens du verbe est un complément d'objet. Il peut être complément d'objet direct, COD, ou indirect, COI. Quand il est précédé d'une préposition à ou de. Exemple, Adam écoute son grand-père. Adam écoute quoi? Son grand-père, c'est un complément d'objet direct. Tu écris à tous les amis. Tu écris à quoi? À tous les amis. À tous les amis, c'est un complément d'objet indirect. On termine avec la rubrique Je vérifie mes acquis. Je vous invite à réaliser les deux exercices 1 et 2. On commence par le premier exercice. La question est d'entourer le verbe et de souligner le complément d'objet direct. La première phrase, Yazid respecte la forêt. Yazid respecte quoi? La forêt. Respecte, c'est le verbe. La forêt, c'est le complément d'objet direct. La même chose en ce qui concerne la deuxième phrase. Tu prends soin de ton arbre. Prends, c'est le verbe prendre. Soin de ton arbre, c'est le complément d'objet direct. Passons maintenant au deuxième exercice.
La question c'est de souligner le complément d'objet indirect. Dans les phrases suivantes, la première phrase, elle répond à son professeur. Il suffit de poser la question. Il répond à quoi? À son professeur. À son professeur, c'est le complément d'objet indirect. La deuxième phrase, tu te méfies de cet animal. Il suffit de poser la question. Tu te méfies de quoi? De cet animal. C'est le complément d'objet indirect. C'est la fin de cette séance. À bientôt. السلام عليكم. من خلال الشرح ان شاء الله غادي نحاولوا نشرحوا طريقة تحويل الباوربوينت الى فيديو. هاد العملية اللي سولوني عليها بزاف ديال الناس وارتأيت باش ندير هاد الفيديو لكي اشرحها. كما كتشوفوا عندي باوربوينت ديالي فيه 4 ديال لي ديابو. من بعد ما نكون نهيت جميع الامور الخاصة بانجاز الباوربوينت، درت المحتوى اللي خاصني في كل ديابو ودرت لي زانيماسيون اللي بغيت، غادي ندوز لا دوزيام ايطاب هي ندخل الصوت ديالي ونحول كل شيء لفيديو. فين غادي نمشي لديابوراما، غندير انريجستري لو ديابوراما. يعطيوني دو شوا، انريجستري ابارتيغ دو لا ديابوزيتيف اكطويل، يعني نانريجستري من الديابو اللي واقفين فيه او نانريجستري من الاول. دونك ديما نختار الثانيه حيت غنبريزونتي جميع لي ديابو ديالي. غنكليكي عليها، اعطوني هاد لا فونيتر. اول ملاحظه الكاميرا، يعني دونك راه تقدر ديزاكتيفي ولا تاكتيفي الكاميرا ديالك. مي خصني في الكاميرا خاصني نذكر بواحد الحاجه مهمه، اللي ما طلعش لي كاميرا يعني راه خاصو يبدل لا فيرسيون ديال لوفيس اللي عنده، يدير شي فيرسيون جديده. نحاولوا نشرحوا هاد لي توش. لا توش الاولى انريجستري، هادي باش نبدا لونريجسترمون، يعني باش نبدا لا بريزونطاسيون ديال شاك ديابو. هادي باش نحبس يعني لا فان دو بريزونطاسيون. هادي باش نعاود نقرا داكشي اللي بريزونتي. هادي باش ندوز للديابو الموالي، وهادي باش نرجع للديابو اللي قبل. اما من ناحيه هاد لي كولور ايتترا غادي نشوفوهم من بعد ما نوصي لا بريزونطاسيون ديالي. على بركه الله ندير انريجستري، غيعطيني الديكونت بور بريزونتي لو بروميي ديابو. انا دابا حاليا راني كنبريزونتي الديابو الاول. مثلا بغيت نسطر على هاد رقم 1 وبالاحمر، هنا غادي ينفعوني هاد لي زوتي. نسطر، نقدر نمسح لاكم اتسيتيرا، يعني هاد لي زوتي مهم باش الا بغيت ندير شي رومارك وسط لا بريزونطاسيون ديالي. هادي ايكون كتعطينا الوقت ديال كل ديابو. ندوزو للديابو الثاني. كنبريزونتيه حتى هو نفس الشيء، والوقت ديالو هو هذا، هو 10 ثواني 11 ثانيه اتسيتيرا. يعني دونك نكمل لا بريزونطاسيون ديال الديابو الثاني، ندوز الديابو الثالث نفس الشيء، ندوز للديابو الرابع. نمشي بهاد العمليه تنسالي لي ديابو ديالي كاملين. وشنو غندير؟ ديابو كاملين ملي غندير فيرمي. كما كتشوفوا راه داكشي كاع اللي درنا راه اونريجستر لي كابتور لي ناراسيون ايتترا. دابا الا نديرو لا كونفيرسيون ديال هادشي كامل الفيديو، غنمشيو للفيشي، غنمشيو لاكسبورتي، غنمشيو نديرو كري اون فيديو. هادو غنخليهم انا فول اش دي، نخليها utiliser le minutage et les narrations bien sûr غنخليها، وندير كرياسيون دو لا فيديو. غادي نقول لهم انريجستريوها ليا في البيرو، وغادي نسميها بريزونطاسيون 2020.
وغندير اونريجستري. كما كتشوفوا هنايا لا كرياسيون دو لا فيديو بريزونطاسيون. غنتسنى تتوقع هاد لا كرياسيون، تسالي هاد لا كرياسيون ولا لا كونفيرسيون، وغادي نمشي ريكوبيري الفيديو ديالي في البيرو ونستعملو بكل بساطة. نهاية هذا الشريط، شكرا على حسن انتباهكم. السلام عليكم. من خلال هذا الشريط ان شاء الله غادي نحاولوا نتقاسموا مجموعه من المعلومات الخاصه بمايكروسوفت تيمز وكيفاش نقدر نستافد من هذاك الاوفيس 365 غراتويتمون. كما كتشوفوا معايا الصفحه الاولى ديال جوجل، غادي نطبي فيها اوفيس اونطري. غادي نمشي غتديني لهاد لا فونيتر. هاد لا فونيتر كما كتشوفوا لو لين الاول هو لو لين اوفيسيال ديال اوفيس 365. غادي نكليكيو عليه كما كتشوفوا بالفلاش. غنكليكيو على داك اللين، تبعوا معايا لي فلاش حيت هما اللي غادي يعاونونا باش ان شاء الله المعلومه توصل. غادي نكليكيو عليه غيدينا لهاد لا فونيتر. هاد لا فونيتر كما كتشوفوا فيها دو شوز، فيها تيليشارجي اوفيس، فيها كونيكسيون. الا مشيتي درتي تيليشارجي اوفيس غيديك لواحد لا فونيتر اللي غيقولوا لك باش تخلص الا بغيتي تستافد من داك الاوفيس. الوغ شنو غنديرو حنا؟ غنديرو كونيكسيون باش ندخلو لي زانفورماسيون ديالنا. الا غنديرو كونيكسيون غيعطيني هاد لا فونيتر. هاد لا فونيتر كما كتشوفوا راه كيطلبوا فيها ايميل، تليفون او ايدونتيفيون. حنا عندنا ديال المسار، غندخلو هنايا ايميل ديال المسار. ابري غندير سويفون، غيعطيني يديني لهاد لا فونيتر ديال وزاره التربيه الوطنيه والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي. هنا غندخل لو مود باس ديالي ديال المسار، غندخلو هنايا، غندير سي كونيكتي. من بعد غيديني لهاد لا فونيتر. يقدر يديني لهاد لا فونيتر، يقدر يديني لواحد لا فونيتر اخرى ديال نشونجي لو مود باس. الا داكم لا فونيتر ديال شونجي مود باس غتشونجيو لو مود باس عادي. كاينين اللي ديال تشونجي لو مود باس، وكاين اللي كيدوزوهم ديريكت لهاد ليطاب. يعني اللي دوزوه لهاد ليطاب وما عطاوش باش يشونجي لو مود باس غيدير سويفون، يكليك على سويفون. من بعد غيدوز لهاد لا فونيتر، يكليكي على كونفيغوري مانتونو. ملي غيكليكي على كونفيغوري مانتونو غطلع ليه اون اوتر فونيتر. هنا غتعطيه واحد الايميل غير ديال مسار، جيميل ولا باش يصيفط لك كود دو فيريفيكاسيون. هنا غتدخل لك الايميل اللي غتدخلو، غطلع لك مونفويي ان كوريي الكترونيك. غتكليكي عليها غادي يوصلك واحد الايميل في داك الجيميل ديالك ولا بواط ايميل الاخرى اللي عطيتيهم باش يصيفطوا لك فيها كود دو فيريفيكاسيون. غيوصلك واحد لو كود غتجي تحطو تما وغدير تكليكي على فيريفيي. ملي غتكليكي على فيريفيي غيعطيك ليطاب الاخرى هي تيرميني. غتكليكي على تيرميني وانت دخلتي لو كونت ديالك ديال مايكروسوفت تيمز. ندوزو دابا بغينا نستافدو من بغينا ناخدو داك الاوفيس 365. شيل انستالي اوفيس، غنكليك عليها غيطلعوا لي دوز اوبسيون، ابليكاسيون اوفيس، اوتر اوبسيون ابليكاسيون. غنكليك على ديك ابليكاسيون حيت انا باغي لابليكاسيون ديال الاوفيس باش نانستاليها في البي سي ديالي. غنكليك عليها غتيليشارجا وغتطلع ليا بهاد الطريقه. يعني ليكون ديالها السيت اب ديالها داير هوك. غتانستالي عادي بحال اللي كتانستالي اي لوجيسيال كما كان، وغادي تخدمو عادي. والمهم تستافد منه حيت فيه دي زوبسيون احسن من لي زوفيس 2007 2010 اكسيتيرا. ندوزو دابا باش نحصلو على لابليكاسيون ديال مايكروسوفت تيمز. غنمشيو هنايا لتيمز، نكليكيو عليها، غنمشيو لتحت نحصلو على لابليكاسيون ديال مايكروسوفت تيمز ايضا بهذه
بنفس الطريقه ديال اللي درنا بالنسبه للوفيس. ليكون ديالها كما كتشوفوا هذا. من بعد كدير دبل كليك كتطلع لك هذه، كدير كونتينيي، من بعد كتطلع لك هذه انستالي مايكروسوفت تيمز. هادشي راه في البيسي. من بعد شنو كدير؟ كتدخل الايميل ديالك ديال مسار، كدير سويفون، كتطلع لك هاد لا فونيتر اللي هي مهمه. شنو غدير وي وغتحيد ديك النجيمه. ملي غدير وي تحيد ديك ليكون، حيت تري امبورطون باش تخدم لك لابليكاسيون في البيسي. من بعد عندي واحد النقطه اخرى اللي هي هذاك الايميل ديالنا ديال مسار نقدروا نستغلوه بحال كوم بواط ايميل بروفيسيونيل اترافير اوتلوك. غتمشي لاوتلوك، غتمشي غتكليكي يطلع لك لابواط ديالك اوتلوك اللي هي مرتبطه مع مايكروسوفت تيمز.